الله الرحمن الرحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. الذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. آمنت بالله، صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سارے مائک درست رکھ لے۔ اللهم صل على سيدنا محمد تعينك الأقدم والمظهر الأتم باسمك الأعظم، بعدد تجليات ذاتك وتعلقات صفاتك وآله كذلك. معزز سامعین، بزرگانِ دین، حمد و صلوات توں بعد دعا ہے، اللہ تعالیٰ تہاݙا آوݨا، سݨݨا، سݨاوݨا اپݨی بارگاہ عالی چ منظور مقبول فرماوے۔ اللہ تبارک تعالیٰ حافظ صاحب ہوراں دی اے خیرات، اے مسخرات، اے جو کجھ وی انہاں محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام دے ایں میلاد پاک دی سوغات پیش کیتی ہے، اللہ تبارک تعالیٰ دی ذات او اپݨی برکات نال اے قبول تے مستجاب الدعوات فرماوے۔ ماشاءاللہ، علاقے کافی سارے حفظاء ہن تے اور اتھے وی کجھ نہ کجھ موجود ہن۔ میں تہاݙے سامݨے ہک آیت تلاوت کیتی ہے 9ویں سپارے چوں۔ ایندے وچ اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے پچھلے امتاں کوں اپݨے محبوب دی خبر جیڑھی ݙتی ہئی، او کیویں خبر ݙتی؟ اللہ کریم نے ہی قرآن پاک دے وچ او خبر ارشاد فرمائی ہے اتے محبوب دی شان ݙسائی ہے۔ اساں تورات وچ اپݨے محبوب دی کیا شان بیان کیتی تے انجیل وچ کیا شان بیان کیتی۔ میں اپݨی معذرت تہاݙے سامݨے پہلے پیش کر ݙیواں، کیونکہ ربیع الاول دا سارا مہینہ آواز اتے کافی سارا اثر ہے۔ تے ݙوجھی ڳالھ اے ہے، ذرا کوئی طبیعت، کوئی شوگر والا مسئلہ وی ہے کجھ۔ تے دعا کریسو، میں تہاݙے کیتے دعا کراں۔ اللہ تبارک تعالیٰ اساݙے مسلماناں کوں ہر بیماری کولوں محفوظ و مامون فرماوے، ظاہری بیماری کولوں وی اور باطنی بیماری کولوں وی۔ اللہ تبارک و تعالیٰ نے تورات تے انجیل وچ حضور کریم علیہ السلام دی تعریف فرمائی، حضور دے صحابہ دی تعریف کیتی، حضور دی امت دی وی نال تعریف کیتی۔ حضور دے جیڑھے صحابہ دی تعریف کیتی، او 26 سپارے چ، ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل۔ نبی کریم علیہ السلام اور آپ دی امت کرام دی تعریف جیڑھی کیتی، او انہیں آیت وچ جیڑھی میں تہاݙے سامݨے تلاوت کیتی۔ جیندا ترجمہ ہے، اللہ کریم نے فرمایا، او یہودیو، میرے محبوب دی اتباع کولوں انکار کرݨے والیو، میرے محبوب دا ذکر فقط ہی قرآن وچ نہیں، بلکہ تہاݙی تورات تے انجیل دے عنوان وچ ہا۔ او کیا ہا؟ فرمایا، الذين يتبعون الرسول النبي الأمي۔ او لوک جنہاں پیروی کیتی میرے محبوب دی، کون؟ الرسول، رسول وی ہے، نبی وی ہے، امی، یعنی کہ جیڑھا کہیں مدرسے چ کوئی نہیں پڑھیا۔ امی دا معنی اݨ پڑھ نا، جیڑھا کہیں مدرسے چ نہ ڳیا ہوئے، جیڑھا استاد خود خدا ہو۔ اللہ اکبر۔ او کہیں جیڑھا مدرسے نہ ڳیا، او کوں آہدے امی۔ فرمایا، الذين يجدونه مكتوبا عندهم۔ او یہودیو، ہݨ تاں میرے محبوب دا انکار کریندو، تساں نہیں ݙٹھا اپݨی کتاب، تہاݙی کتاب وچ لکھیا ہویا کیا؟ في التوراة والإنجيل، تورات وچ وی ہے تے انجیل دی بات وچ وی ہے۔ اوندے شان اللہ کریم نے فرمایا، کتنا شان لکھیا ہوا ہے۔ او کیجھا محبوب ہوسی؟ يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر، جیڑھا نیکی دا حکم کریسی اتے برائی کولوں روکیسی، تے ٻیا کیا کریسی؟ ويحل لهم الطيبات، جیڑھا پاک تے اچھا چیز ہے، انہاں کوں حلال کریسی۔ ويحرم عليهم الخبائث، جیڑھا گندا چیز ہے، انہاں کوں حرام کریسی۔ یعنی کہ جنہیں کوں عقل نفرت کرے، انہیں کوں حرام کریسی، جیڑھے عقل کوں مرغوب چیزاں لڳدے، انہیں کوں حلال کریسی۔ کیونکہ پہلے شریعتاں وچ نوح علیہ السلام دی شریعت اتنا نرم ہئی جو کیڑے مکوڑے تے چوہے موہے اے وی حلال ہن۔ موسیٰ علیہ السلام دی شریعت اتنا سخت ہئی جو اٹھ دے وی بعض اعضاء حرام ہن پئے انہاں دے اتے، اور ایویں ڳویں وغیرہ دے کجھ اعضاء، اور ایں طریقے دے نال بہت سخت شریعت۔ عیسیٰ علیہ السلام دی ایسی وت نرم شریعت، خنزیر تک وی انہاں دی شریعت وچ حلال ہن پئے۔ لیکن میرے آقا علیہ السلام دی شریعت کیجھی ہے، يحل لهم الطيبات، جیڑھا بہترین تے لذت والیاں چیزاں، او محبوب انہیں کوں آن کے حلال کریسی، ويحرم عليهم الخبائث، جنہاں دے نال دل تے عقل کوں نفرت تھیندی، انہیں کوں آن کے حرام کریسی۔ ويضع عنهم إصرهم، اتے جیڑھے انہاں دے ڳلاں وچ، انہاں دی گردن وچ جیڑھے بار ہوسن، او محبوب انہیں کوں آن کے اتریسی۔ کیوں جو انہاں دی توبہ ایہہ جئی ہے، بغیر بار دی تاں ایہہ توبہ ہے، اپݨے آپ کوں قتل کرن تے تاں توبہ منظور تھیوے۔ کپڑا اگر پلیت تھی پئے، اوکوں دھووݨ نال پاک نہیں تھیسی، بلکہ جب تک اوکوں کتریسو نہ اٹھو کر۔ مسجد کول بغیر نماز جائز کائے نہ ہئی، تیمم اوندے وچ جائز کائے نہ ہا۔ بہت سخت سخت انہیں دی شریعت ہئی، لیکن صدقے ونڄاں اوں محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام توں، سبحان اللہ، جنہاں نے آن کے واقف کیتا امت دے مقام توں۔ کیا فرمایا؟ ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم، جیڑھے زنجیر تے ہتھکڑیاں انہاں دے تکلیف دے ڳل وچ ہن، او محبوب نے آن کے کھول ݙتیاں۔ فالذين آمنوا به وعزروه، لیکن اوں تورات وچ او لوک جنہیں او محبوب کوں من کیتے، وعزروه، اتے اوندی تعظیم کیتی نے، اوندی مدد کیتی نے، اوندی عزت کیتی نے، ونصروه، اتے اوندی مدد کیتی نے، واتبعوا النور الذي أنزل معه، اتے جیڑھی کتاب اساں اوں تے نازل کیتی ہے، اوندی تابعداری کیتی نے۔ فرمایا، او یہودیو، ݙیکھو تورات وچ اڳوں کیا لکھیا ہے، أولئك هم المفلحون، اوہے لوگ کامیاب۔ توجہ ہے، گل لکھیا ہے نا؟ اے قرآن پاک دا، او آیت دا فقط معنی لیکن تورات نے جو کجھ بیان کیتے، اوندا ہک نشانہ ݙیسم، تورات وچ میرے محبوب دیاں اے صفتاں موجود ہن۔ جب تورات کوں نبیاں نے اپݨی امت اتے پڑھیا اور او امتاں اپݨے شاگرداں اتے پڑھیا، او شاگرداں بعد اپݨے شاگرداں اتے پڑھیا، میرے آقا علیہ السلام دا جیڑھے زمانہ آیا، او یہودی حضور دے انتظار کریندے ہن کہ اور حضور دی آمد دا اقرار کریندے ہن کہ کݙاں او محبوب آسی اتے اساں اوندے ہتھ چمسوں، اساں اوندے پیر چمسوں، او حضور دے انتظار کریندے ہن۔ لیکن جیڑھا محبوب آئے، انہاں حسد کیتا، حضور دی ذات پاک دا پیغام رد کیتا اور باقاعدہ بڑا شد مد کیتا۔ اللہ تبارک و تعالی نے انہیں کوں برا تے بد کیتا۔ نامرادو، اوں ویلے انتظار دے وچ ہاوے، جیڑھا میرا محبوب آ ڳئے۔ ضد کرو ہا یا تساں ضد کرو ہا، ہݨ ضد پئے کریندے وے۔ اللہ تبارک و تعالی نے انہاں کوں، مگر نہ، خدا دی قسم، اگر قصے سݨو حضور دی آمد دے، تبع بادشاہ دا، او کیویں مطلب انتظار دے وچ ہا۔ حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام نے اپݨی قوم کوں کیا ݙسیا؟ حضرت عیسیٰ علیہ السلام نے اپݨی قوم کوں کیا ݙسیا؟ اسی طریقے دے نال حضرت سلمان فارسی، اوکوں راہباں نے کیا ݙسیا؟ ہک ڳالھ تھوڑی مختصر کرینداں جو حافظ صاحب دی فرمائش ہے، ساکوں او کجھ مضمون سݨاؤ۔ میں اوں مضمون دی خاطر، آوݨ دی خاطر، اے اپݨے کم کوں اختصار پیا کرینداں۔ میں تیرے سامݨے اتھوں پیا بیان کرینداں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام بی بی حلیمہ دے گھر کولوں جیلے آپ اپݨے بی بی آمنہ سئیں دے گھر دے وچ آئن، اتھوں پھر بیان کرینداں، کیونکہ علماء تہاکوں سݨویندن بی بی حلیمہ دے کھیر تک اتے جناب رہی اخیر تک تھوڑا جیہا میں اڄ اوں 4 سال کولوں اڳاں دا واقعہ بیان کریساں اور تہاݙا ہوں پاسے دھیان ݙیو۔ ابا فوت تھی ڳیا، اماں آپ دی باقی موجود ہئی پئی کہ آپ دا ݙاݙا عبدالمطلب صاحب موجود ہا۔ آپ دی عمر 6 سال دی ہئی۔ آپ کوں اماں مکے پاک وچوں مدینے پاک وچ گھن ڳئی، کیونکہ حضرت عبداللہ دے مامے، حضرت عبدالمطلب دے مامے اتھائیں کے رہندے ہن۔ انہاں دے مامے، کیونکہ حضرت ہاشم جیڑھا، او مدینے پاک وچوں نجار دی لڑکی پرنیا ہویا، ناں جیندے بی بی سلمہ ہا، او لمبا سارا واقعہ ہے۔ اتے آپ اپݨے ٻچے محبوب سچے کوں مدینے پاک وچ گھن ڳئی۔ بی بی ام ایمن نال اے، ولد جیلے بی بی آئی۔ مقام ابوا، مشہور مقام، حجاج کرام تک ویندن جی، مکے تے مدینے پاک دے درمیان ہے۔ اتھائیں کہ بی بی آمنہ سئیں بیمار تھی ڳئی اتے بخار دے وچ لاچار تھی ڳئی۔ ٻیا کوئی بندہ کائنی، بی بی ام ایمن نال اے، ڈھاک تے محبوب لڄپال اے، کلی بی بی آمنہ بیماری دا حال اے۔ اتنا جناب والا بیماری کیتا نڈھال اے، جو جیتے آپ بیماری کولوں آپ بے ہوش تھی ڳئن۔ جیلے بی بی صاحبہ اتنا حالت وچ آئی اے، ایویں جو بی بی نے ہوش چ آئے، کیا ݙیکھے؟ میرے آقا محمد کریم علیہ السلام آپ دے سرہاݨے کولوں ہنجوں ٻیٹھے وہندن، کیونکہ آپ کلے ہن تے اماں اوہا ہے جیڑھی اپݨی دنیا توں رخصت تھیندی پئی ہے۔ جیندی بی بی آمنہ سئیں نے میرے محبوب کوں اپݨے ہاں تے لٹایا اتے ڳلکڑی پاتی ہے۔ فرمایا، بارک اللہ فیک غلامی من عند ذی الجلال والاکرام۔ اے میرا ٻچہ، اللہ کریم برکت فرماوی، رب ذوالجلال والاکرام دی طرفوں رحمت ہووی۔ میں ݙیہدی پئی آں، اڄ یتیمی دا داغ پیا لڳدے، تیرے واسطے کل نبوت دا باغ پیا لڳدے۔ وانت مبعوث الی الانام، میکوں پتہ لڳدا پئے، جتھے ݙٹھم تیݙی شان کوں، میں ݙٹھم تیݙے ولادت دے عنوان کوں۔ اللہ کریم تیکوں نبی آخر الزمان بݨیسی، مخلوقات دا سلطان بݨیسی، تیکوں عرشاں دا مہمان بݨیسی۔ ٻچہ توں رو نہ، میں ویندی پئی آں تولے، رب تیݙا او شان ودھیسی، تمام مخلوقات کوں تیݙا غلام بݨیسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عید میلاد النبی۔ بی بی صاحبہ جیڑھی ڳل کیتی ہے، آپ دی ٻانہی حضرت عبداللہ دی بی بی ام ایمن نال ہئی۔ بی بی آمنہ دے ݙوہترے شامل حال ہئی۔ او وی ہنجوں لہیندی نڈھال ہئی۔ فرمایا، اے ام ایمن۔ جی بی بی۔ فرمایا، تیکوں پتہ کائنی، متاں میرے ٻچے کوں سمجھیں، اے ٻچہ عام ہے۔ نہ، نہ، ایندا تھیوݨا وݙا مقام ہے۔ جے کر تئیں نہ کیتا احترام ہے، تیکوں لوک ݙیسن سلام ہے۔ جو میں ٻچے دے شان ݙٹھن، میرے شکم وچ کیویں آیا، رب کریم نے میرا شان کیویں بلند فرمایا، ول میرے شکم وچ کیویں ڄایا، اللہ کریم نے ایندا کیا شان ودھایا، جو کجھ میکوں رب ݙکھایا۔ اے ام ایمن، اگر ݙو جہاناں دی برکت حاصل کرݨی ہووی، اگر ݙو جہاناں دی رحمت کولوں فائدہ اٹھاوݨا ہووی، اے تیکوں مفت موقع فراہم پیا تھیندے۔ ایویں کریں، اینکوں جھولی وچ پاویں، ایندی عزت فرماویں، اپݨا مقام بلند فرماویں۔ جݙاں تیرا ایں محبوب دے نال ایجھا اخلاق ہوسی، ݙیکھیں سہی تیرا مرتبہ کیجھا پاک ہوسی۔ تیرا ناں اپݨا ہر طرفوں بر آفاق ہوسی۔ آخر کار میرے آقا علیہ السلام نے اپݨی اماں کوں روح نکلدا ݙٹھا، آکھو نا او وقت ݙٹھا، میکوں پتہ ہے پیا، 6 سال دا ٻچہ ہووے، کوئی سامݨے نہ ہووے، نہ کوئی رشتہ دار ہووے، نہ کوئی سنگتی تے یار ہووے، اتے اماں سامݨے اکھیں دے ویندی پئی ہووے، کتنا ول دل بے قرار ہووے۔ میرے آقا علیہ السلام اپݨی اماں دا روح نکلدا ݙٹھا، اپݨے آپ کوں یتیم تھیندا ݙٹھا۔ علامہ سیوطی رحمت اللہ علیہ فرمیندن، آکھو نا ٻیا کوئی کائنا، لیکن ہر پاسوں آواز آندی ہئی، لیکن او آواز والا رشتہ کائنا۔ زوجۃ عبد اللہ الکرینہ، ام النبی السکینہ۔ اے عبداللہ دی گھر والی، او نبی دی اماں، جیڑھا سکون تے اطمینان والا ہے۔ اپݨا او کون پئے روندے ہن؟ او رب دی مخلوقات ہئی، اے انسان نہ بلکہ رووݨ والی او جنات ہئی، جیڑھی مخلوقات کولوں اوجھل پئی یا فرشتے ہن پئے، جیکوں اللہ کریم نے ݙسا ݙتا۔ انہاں نے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام دا اپݨا او مقام انہیں کوں سݨا ݙتا۔ اللہ اکبر۔ بی بی ام ایمن سئیں نے اماں آمنہ سئیں کوں اوں ابوا دے مقام دے اتے دفن کیتا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام کوں ایویں اپݨے ڈھاک دے اتے چا کے روندی وی آندی ہے، اتے مدینے پاک دے وچ، مکے پاک وچ واپس آندی ہے۔ انہیں ایہو سوچا جو ہݨ اماں اپݨے پتر کوں چا کے آسی، لیکن سارے آ ڳئے، اماں کائنی آئی۔ میں تیرے سامݨے کیا پیش کراں؟ آپ دا ݙاݙا عبدالمطلب موجود ہے پیا۔ انہاں دے غم دی کوئی حد کائنی جو پتر پہلے پہلے روانہ تھی ڳیا، نونہہ کوں چلی ڳئی ہے۔ اڄ ہووے نا، اڄ میرے ٻچے دے شان ݙیکھے نا، ایݙا بلند مقام والا ٻچہ چھوڑ ڳئے۔ لیکن آپ دے نال والا اپݨا اللہ والے پاسے منہ جوڑ ڳئے۔ اللہ۔ حضرت عبدالمطلب سئیں میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام کوں پچھے اپݨے کولوں جدا نہ کریندے ہن۔ آپ کیونکہ مکے پاک دے سردار ہن، سارے فیصلے آپ دے کول آندے ہن۔ مختلف روایات دے متعلق 10 یا 12 پتر آپ دے موجود ہن۔ آپ دا بستر، آپ دی مسند حرم پاک دے وچ کعبے پاک دے نال وچھیندی ہئی۔ ساری مخلوقات اتھے تے آن کے جھکیندی ہئی۔ ساری مخلوقات آپ دے سامݨے کٹھی تھیندی ہئی۔ ایویں جناب والا سارے ٻچے ٻیٹھے ہوئے نا، آپ دا مقام بلند ہوندا۔ میرے آقا علیہ السلام اوں ویلے 6 سال دے ٻچے، آپ ایویں جناب والا اوں مکان دے وچ جو ایویں آون ہا، او اپݨے چاچے دے وچوں ایویں وچوں جیویں مجمع کوں چریندے، صفے کوں ترڑیندے، آپ اپݨے ݙاݙے دے بستر دے اتے آ ڳئے نا۔ او چاچے ہکے نا، اے ٻچہ، اٹھ تے ول آ۔ لیکن عبدالمطلب فرماوے نا، میرے پترو، دعوه فإن له شأنا۔ چھوڑو میرے ٻچے کوں، اے محبوب سچے کوں، تہاکوں کیا پتہ ہے پیا؟ لکھ بستر ہک پاسے، لیکن اے سرور ہک پاسے۔ تہاکوں پتہ کائنی، اگر تہاݙی زندگی باقی رہ ڳئی، ایندی تاں ہو جیڑھی شان ہوسی، اے سارے جڳ دا سلطان ہوسی۔ بھاویں میرے بسترے کوں لتاڑے، بھاویں میرے وجود کوں لتاڑے، تہاکوں کوئی حق نہیں پہنچدا۔ میرے ٻچے دی جیڑھی شان ہے، میکوں ݙکھائی پہلے رب رحمان ہے۔ اڄݨ حضرت حضور دی ذات پاک یا ڄمے کوئی نہ ہن، تے حضرت عبدالمطلب نے خواب ݙٹھا جو میرے پشت چوں ہک جناب والا درخت نکلے، او والا ہک زنجیر بݨ ڳئے، او زنجیر جیڑھا نا ہر پاسے، ایویں ایں پاسے وی پھیل ڳئے، ایں پاسے وی پھیل ڳئے، اور مخلوقات اوں درخت دے دامن نال لپٹیندی پئی ہے، کوئی اوکوں کپیندی پئی ہے، لیکن جیڑھے کپݨ والے ہن، ہک بندہ ٻاہروں ظاہر تھئے، او آن کے انہیں کوں چاٹاں مریندے، انہیں دیاں اکھیں ختم کر ݙیندے۔ آپ جو پچھا نجومی کولوں، انہیں آکھیا جیکر تیں خواب ݙٹھے، تیں عجیب ہی خواب ݙٹھے، تے اے جیڑھی زنجیر ہے، تیری پشت چوں آوݨا ہک نبی زمان الاخیر ہے، جیڑھا ہووݨا سراجا منیرا ہے، بشیرا نذیرا ہے، او مثل زنجیر ہے، فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها۔ جئیں زنجیر دے کڑے کوں مضبوط کیتے، نہ کݙہیں ٹٹسی، نہ کݙہیں او پھٹسی، نہ اوندا فیض کݙہیں کھٹسی۔ نجومی کولوں، راہباں کولوں پہلے آپ خبراں سݨدے۔ فرمایا، میرے پتر کوں تساں عام نہ سمجھو۔ اللہ اکبر، بارش نہیں وسدی، مخلوقات آندی ہے۔ عبدالمطلب کیویں ابرہہ واسطے جیڑھی دعا منگی ہاوی، ابرہہ بادشاہ برباد تھیا۔ ہݨ بارش نہیں پئی تھیندی، آ دعا منگ، مہربانی کر، اللہ کریم ساکوں بارش ݙیوے۔ فرمایا، آؤ، ہݨ تے میرے کول میں سمجھو دعا دے او وسائل موجود ہن کہ آپ لوگوں کوں کٹھا کر کے کعبے پاک نال ونڄ کھڑے اتے آپ اپݨے پوترے کوں، او محبوب دی ذات پاک کوں، ایویں جناب مونڈھے تے چا کے فرمایا، میرا ٻچہ، دعا منگ، مخلوقات کوں ݙے رنگ۔ اللہ کریم او بارش وساوے، ترسی مخلوقات کوں پاݨی پلاوے، بکھی مخلوقات کوں رڄاوے۔ میرا ٻچہ، جݙاں تیری طرفوں، تیرے منہ دے وچوں نکلدی دعا ہوسی، ایسی رحمت خدا ہوسی، بارش بے بہا ہوسی۔ اللہ اکبر۔ ایویں جی میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ہر دعا دے تھے، میں کیا پیش کراں؟ ہاتھ جس سمت اٹھا غنی کر دیا، موج بحرِ سماحت پہ لاکھوں سلام، موج بحرِ سماحت پہ لاکھوں سلام۔ عنایت کا جوڑا، اجابت کا سہرا، اے دلہن بن کے نکلی دعائے محمد، دلہن بن کے نکلی دعائے محمد۔ رب کریم نے او بارش وسائی ہے جو ساری قوم رڄ ڳئی ہے۔ حتیٰ کہ آپ دے چاچا ابو طالب نے ہک قصیدہ بݨایا، ایں حضور دی ایں بزرگی تے کرامت اچ، جیندا 80 شعر ہے او قصیدے دا، اگر کہیں پڑھݨا ہووے تو سیرت ابن ہشام وچ او قصیدہ موجود کرے دیا، کیونکہ اوندی وت عادت ہے، او جیڑھا جیڑھا کوئی قصہ لکھے تاں اوندے بݨے ہوئے شعر وت ضرور لکھدا رہندے۔ او 80 شعر دا قصیدہ ہے پیا۔ کجھ ہک شعر میں تہاݙے سامݨے پیا پیش کرݨا۔ ويستسقى الغمام بوجه سمان اليتامى عصمة للأرامل۔ اے او محبوب ہے جیندے وسیلے نال اللہ کریم بارش ݙیندے، یتیماں دی جاں پناہ ہے، بیوگان واسطے شفیق تے رحمت ہے پیا۔ اے کافی ساری، اے جناب کہے قصیدہ ہے پیا۔ چلو ہک ٻیا وی سݨاواں چا۔ بس ألم تر أن الله أرسل عبده بآياته والله أعلى وأمجد۔ ہک پتہ کائنی، اللہ کریم نے اپݨے خاص بندے کوں اپݨے معجزات ݙے کے بھیڄن، او بھیڄݨ والا کیجھا ہے؟ والله أعلى وأمجد، او بڑا بلند تے بزرگ ہے۔ اللہ اکبر۔ اپݨا اٹھواں سال ہا۔ او جیڑھا آپ دا پیار کرݨے والا ݙاݙا، اپݨا ہوندا وی مثال ہا۔ میں کیا پیش کراں میرے آقا کوں، کیا رنج تے ملال ہا۔ ہاں۔ جیڑھے آپ دا وصال تھئے، آپ نے اپݨے دھیریں، اپݨے پتر، پنج لڑکے آپ جاں، اتے جناب والا 10، 12 لڑکے وی آپ دے ہن، سارے کٹھے کیتے۔ لمبا سارا واقعہ میں زیادہ نہیں پیش کریندا۔ آپ نے فرمایا، لوگو یاد رکھو، میرے اے محبوب کوں عام نہ سمجھائے، ایندا بڑا مقام سمجھائے، ایکوں تکلیفاں آسن، ایکوں مصیبتاں آسن، خبردار خیال کرے، اپݨا سینہ ایندے اڳوں سپر بݨائے، میرے آقا دے سامݨے کوئی تلوار یا کوئی پتھر نہ آوݨ ݙیوائے۔ متاں سمجھو عام ہے، تہاکوں پتہ کائنی رب نے ایندا عجیب بݨایا پروگرام ہے۔ اللہ اکبر۔ ایہا وجہ ہے، وچوں لمبے سارے واقعات ہن جو ابو طالب صاحب نے حضور دیاں کیا برکتاں ݙٹھیاں، کھاوݨ دیاں برکتاں، پیوݨ دیاں برکتاں۔ ابو طالب صاحب فرمیندن، میرے گھر دے وچ حضور دی ذات پاک آئے، کیونکہ آپ نے کفالت اختیار کیتی۔ فرمایا، جیڑھے حضور دی ذات پاک ہووے نا، آپ دے ہتھ پاک روٹی اچ پوون ہا، خدا دی قسم، ایویں لقمے ٻیٹھے پوون ہا، اپݨا لقمے ختم نہ تھیندے، گراں توں گراں ودھدا ویندا ہا۔ اساں سارے رڄ ویندے ہاسے، برتن جناب ہر شے پاتی ہوئی تڄ ویندے ہاسے۔ اتے میرے محبوب دے طعام اچ نہ ہووے نا، ساݙے ٻچے نہ رڄ سڳدے ہن۔ فجر کوں ساݙے ٻچے اٹھدے نا، روندے روندے اٹھے نا، منہ گندا، ایاں والا ٻئی طرح اتے، منہ ٻئی طرح ہوویا، رووݨا، اتے ایویں جیویں پروتھا منہ۔ لیکن میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک اٹھے نا، سبحان اللہ، آکھیندے، آپ کوں نندر آئی نہیں کائنی، تنام عیناي ولا ينام قلبي۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ ایہ پتہ لڳدا، آپ کوں نندر آئی نہیں کائنی، بلکہ آپ دے اٹھے نا، اکھیں میں سرمہ انہیں پاتا ہویا۔ نیچی آنکھوں کی شرم و حیا پر درود، اونچی بینی کی رفعت پہ لاکھوں سلام۔ نیچی آنکھوں کی شرم و حیا پر درود، اونچی بینی کی رفعت پہ لاکھوں سلام۔ جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہِ عنایت پہ لاکھوں سلام۔ اللہ تبارک و تعالیٰ نے جو اپݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام کولوں کم گھنݨا ہا، آپ نے کوئی کم نہیں چھوڑیا۔ کہ جیڑھا امت واسطے اپݨ آپ دی سیرت دا نمونہ نہ بݨے۔ آپ نے ٻکریاں وی چرایاں، تجارت وی کیتی، سفر وی کیتے، آپ نے سارے کم کیتے۔ فرمایا، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر۔ 12 سالاں دے آپ دی ذات پاک ہن۔ ابو طالب سئیں تجارت دا سفر کیتا، تے کیونکہ ابا وی کوئی نہیں، اماں وی کوئی نہیں، ݙاݙا وی فوت تھی ڳئے، جیڑھے ابو طالب سئیں اپݨے اٹھ تے ٻیٹھے، تلے دید کیتی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام اکھاں وچوں آنسو ہن پیاں۔ آپ نے تے فرمایا، پترا، تیکوں پتہ لڳدے جو توں مونجھا کھڑے، او ڄݨے آ جیویں وی ݙیساں، لیکن تیں بھتریجے کوں نہ رویساں۔ آ میرے نال سفر تے، میں تیکوں نیساں سہی تے ول آنیساں۔ سفر تے ابو طالب صاحب نے میرے آقا علیہ الصلوۃ والسلام کوں نال چاتے، اے ول باقی مکمل اختصاری میں نہ کرے نا، تے واقعہ کافی سارا ہے۔ آپ دے نال چاتے، قدرت خدا دی، اوں جناب والا مدینے پاک کولوں، مکے پاک کولوں ایویں جو چلے، اتے شام دے علاقے دے پہلے ہک جناب والا گرجا آندا ہا، ہک راہب ہا، جیندا ناں بحیرہ ہا۔ او عیسائی ہا۔ کون ہا؟ عیسائی ہا۔ انجیل تے ایمان رکھدا ہا، انجیل پڑھدا ہا، راہب بڑا نیک ہا، بزرگ تے لائق ہا۔ مخلوقات اوندے پیریں تے جاندی ہئی، سر جھکیندی ہئی، مخلوقات نواندی ہئی، لیکن اونے پڑھیا ہویا ہا، اے میرا گرجا، اے جا مبارک ہے، ہک او وقت آسی، اتھائیں ہک نبی آخر زمان آن کے ٻہسی، اتے او جیڑھا گرجا ہے، اوندی برکت کولوں مالا مال رہسی۔ او روز انتظار کرے ہا، اتے اپݨے آپ کوں او تیار کرے ہا، متاں اڄ محبوب آندا پیا ہووے۔ متاں اڄ محبوب آندا پیا ہووے، ایویں جھاتیاں پاوے ہا۔ اپݨا تہاکوں پتہ ہے پیا، جو زندہ یا بندہ، جیڑھا کہیں چیز کوں ڳولیندے، اللہ تعالیٰ کوں ضرور ݙے۔ ول حضور دی ذات پاک دا، جنہاں نے اپݨے دل وچ عشق پاتے، اپݨا ضرور اوندا پھل وچا۔ اوندے کول نشانیاں ہن۔ او محبوب دی کیا نشانی ہوسی؟ فرمائے، جیڑھی ڳالھ اتے ٹردا او محبوب ہوسی، جیڑھی دھپ ہوسی، اتوں دے بادل چھاں کریندا خوب ہوسی۔ ٻئی نشانی ہے، جیڑھے درخت تلے او آن کے ٻہسی، بھاویں درخت سکا ہویا ہوسی، اللہ کریم اوکوں جناب والا پھل والا بݨیسی تے سرسبز بݨیسی۔ ٻئی نشانی ہے، ایہو جیہا درخت ہے، ایں محبوب نال حاصل کرݨا ہی بخت ہے، اتے او محبوب نے ایندے وچ لاوݨا سامان تے رخت ہے۔ ایں انتظار دے وچ ابو طالب سئیں، توجہ ہے ڳالھ دی کائنا۔ میکوں کیونکہ ݙوہڑے تے زیادہ آندے کائنی، جو میں تہاکوں او خوش کراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے او شعر میر دوبارہ جیڑھا واقعہ ہے حضور دی شان دا، او تہاکوں نثر سݨیندا پیاں۔ تے البتہ جیڑھے تاریخ دان ہن، کجھ نہ کجھ حضور دی ذات پاک دا رکھدے عرفان ہن۔ او ایں واقعے کولوں او انشاءاللہ امید ہے جو انہیں دل فراوان ہے۔ سبحان اللہ۔ اتے جیڑھے وقت ݙوہڑے دے اتے اݙو آݙو دے ڳالھیں دے عاشق ہن، وچ او اپݨے وقت حساب دے لائق ہن۔ تو میں اس واسطے تہاݙے سامݨے سیرت بیان کرݨی ہے اتے او مضمون وی پورا کرݨے جیڑھا فرمائش ہے۔ ہݨ توجہ کریسو، او راہب انتظار دے وچ ہے تے ادھروں ابو طالب سئیں اپݨے قافلے دے نال ایویں چلدے، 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 چلدے اتے جس ویلے او ایندے نال آئے، کیا کرے، او گرجے دے نال آئے، قدرت خدا دی، ایہو جو محبوب دی ذات پاک آئی ہے، اتے راہب نے ایویں جو جھاتی پئی اے۔ ݙوپہریں دی دھپ دے وچ ٹردے ہوئے محبوب دے سر تے بدلی نظر آئی ہے۔ کیا ݙیہدے، جتھاں جتھاں میرے محبوب دے ٹرݨ دا نشان ہے، اتھوں بدلی پئی کریندی چھاں ہے۔ آکھے معلوم تھیندے ایہا تاں پہلی نشانی ہے، ایہو تاں محبوب جانی ہے، اڄ میں جیندی پکاوݨی مہمانی۔ او ݙیکھے جو اڄ پہلے انتظار کریندے، جݙاں یار دا دیدار کریندے، اتھائیں تے بڑی زور دی دعوت تیار کریندے۔ اتے اپݨے خیمے دے اتے جناب کوہ تے چڑھ کے پکار کریندے، آ جاؤ کعبے والیو، اڄ اپݨے روٹیاں نہ پکاؤ، اڄ اپݨے بھاڄیاں نہ بݨاؤ، اڄ تہاݙی میرے کول اڄ دعوت ہوسی، تہاݙے آوݨ نال میری دل کوں راحت ہوسی۔ اڄ تہاݙا میرے کول پروگرام ہے، اڄ تہاݙی دعوت میں پکاوݨا طعام ہے، میرے نزدیک تہاݙا وݙا مقام ہے۔ قافلے والے بڑے خوش تھی ڳئے۔ جتھاں نہیں آخر 60، 50، 100 دا قافلہ ہووے، اتے جناب والا جتھاں روٹی نہیں بݨی، اوہے قحط سالی دے زمانے تے ول ہکو بندہ ساری دعوت تیار کرے، پچھے اپݨا او بندے کوں کیوں نہ پچھے خوشی کول باغ بہار کرے۔ ہر کوئی اپݨی اپݨی جاہ تے شاد ہے۔ اے پتہ کائنا جو جیندی خاطر انہاں دی یاد ہے، او ٻیا کائنات دی بنیاد ہے۔ او کون ہے؟ جیڑھا میرا محبوب عبدالآباد ہے۔ اے ساری دعوت کول ہوندا میلاد ہے، اتے ہوندا ذکر ہے تے ہوندی یاد ہے۔ دعوت پکائی اے، اور اے مارکا ݙیکھن، اور او ݙیہدا کھڑے، میرے آقا علیہ السلام دی رفتار کوں ݙیہدے، آپ دے رخسار کوں ݙیہدے، آپ دی ہک ہک گفتار کوں ݙیہدے۔ کیا ݙیہدے؟ او درخت پیا، حضور دی ذات پاک ٻیٹھی آندا جن، 12 سال دی آپ دی عمر آ، او جیڑھے وݙے وݙے سردار ہن، او درخت تلے ٻیٹھے، اتے حضور دی ذات پاک انہاں اٹھاں دے نال اوں دھپ دے اتے کھڑ ڳئے۔ ایویں جو آپ دا دھپ دے اتے جناب والا کھڑݨا، اتے اوں درخت دا جو ایویں منڈھ کولوں اڑݨا، سدھا محبوب دو اپݨے اوں چھاں کی دو سر دھپ تے۔ راہب ݙیہدا کھڑے، واہ واہ جی، سرداراں دو دھپ اے تے لڄداراں دو چھاں اے۔ باقی جو نبی محبوب ہے، جیڑھا میں راہب کوں کئی سالاں کولوں مطلوب ہے۔ معلوم تھیندے وہ دیکھو نور برساتا، عرب کا تاجدار آیا، ملی راحت غلاموں کو، یتیموں کو قرار آیا۔ ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، زمین کو چومنے عرش معلیٰ بار بار آیا۔ اللہ اکبر۔ یوسف تھا ہوئی جس پر دل زلیخا دل سے شیدائی۔ اللہ اکبر۔ توجہ کریسو، اپݨے جیلے دعوت پک ڳئی ہے، اتے اوں جناب والا استدعا کیتی ہے، ندا کیتی ہے، آؤ بابا، دعوت پک ڳئی، آؤ کھاؤ۔ سرداراں سر توں اٹھا کے ݙیکھو، بلکہ واقعہ ترمذی شریف وچ واقعہ آندے، حدیث پاک دی کتاب ہے، اتے باقی آندے کتاب، سیرت دی کتاب ہے۔ جیلے انہیں استدعا کیتی ہے، او جناب سردار ٹر پن، اتے اوں کوں کہے، بچہ، حضور دی ذات پاک فرمائے، آکھے، بچہ، تیرے تو اٹھاں دا خیال کر دے، اتے کیونکہ میں اٹھ متاں اٹھی پون، او تو ساکوں ݙسیسیں، یا کوئی آ کے عرب دے بدوین او چھکی ونڄن، اتے او اساں ݙیکھاں روٹی آپ ہی کھادے ہون، تیرے کیتے چاہیے۔ او جو ڳل وی کائنا، اے پتہ کائنی کہ جیندی خاطر ساکوں راہب مہمان بݨیندے۔ اے ظاہراً تاں جناب والا راہب ساݙا میزبان اے، ساݙی ذات اوندی مہمان اے، لیکن جیندی خاطر دعوت پئی پکدی اے، اصل اوہو سلطان ہے، جیڑھا ساݙے اٹھے دا پیا بݨدا نگہبان ہے۔ انہاں کوں اڄ بچپنے توں دھیان ہے، اے پتہ نہ جو رب دی دل وچ اصل ہوندا شان ہے، اصل اوندے طفیلی اتے او اصل ہے پیا۔ لیکن اے انہیں کوں خیال نہ آیا، معرکہ ونڄ کے جیلے دعوت پک ڳئی ہے، راہب ݙٹھا۔ ہر کہیں کوں ݙٹھوس، بڑے بڑے سوہݨے سوہݨے آئے ٻیٹھن، سردار آئے ٻیٹھن، بڑے بڑے جناب والا صاحب رخسار آئے ٻیٹھن، بڑے زمیندار آئے ٻیٹھن، شاہ سوار آئے ٻیٹھن، لیکن کہیں نہ کہیں نہ اڄ کار کھڑی بیکار ݙسے۔ اڄ کار کھڑی بیکار ݙسے۔ ہیں؟ کیوں وچ کار سوار تاں کوئی نہیں۔ نوکر چاکر سب آئے ٻیٹھن، پر وچ سردار تاں کوئی نہیں۔ اوکوں پتہ ہے نوکر موجود ہن، سردار موجود ہن، اوہ سارے موجود ہن، لیکن جیڑھی خاطر میں سارا کم کیتے او مفقود ہن۔ نہ اوجھا رخسار ہے، جے کجھ نہ بڑا اپݨا چند جن نال پکڑدا قرار ہے، نہ او الاوݨ ہے، جیڑھا سبحان اللہ، جیندے نال مخلوقات کوں بھرماوݨ ہے، نہ او گفتار ہے، جیڑھی جناب مخلوقات دی دل دی ٹھار ہے، نہ او ٻولݨ ہے، جیڑھا موچے دا ٻولݨ ہے، نہ او جناب والا قد ہے، نہ وسیع الخد ہے، جیندا نام احمد ہے۔ لیکن ڳل ہے، سارے جے جے آ ونڄن، مگر سوہݨے سوہݨے ہوندے رہندن، محبوب محبوب ہوندے رہندن۔ سارے کوں ݙیہدا، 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 دل کہیں جا نئیں لڳدی۔ سارے کوں ݙیہدا، ݙیہدا، دید اڳے بھڄدی۔ اخیر بیچارہ تنگ تھی کے آکھݨ لڳا، اوئے سردارو، یکے آئے ٻیٹھے وے یا کوئی بندہ باقی جو رہ ڳئے؟ توجہ ہے ڳل دی کرنا۔ سائیں، اساں یکے آئے ٻیٹھے۔ یار، میکوں معلوم تھیندے، کوئی بندہ تہاݙے ٹائم، کوئی بندہ تہاݙے وچ ہے۔ ہائے، اللہ اکبر۔ کوئی بندہ کائنی۔ او کیجھا بندہ کائنی، تیری دید جس کو نصیب ہے، وہ نصیب قابل دید ہے۔ کوئی بندہ ہے پیا جیڑھا کائنی۔ انہیں آکھیا، میاں، ٹھیک ہے تیری ڳالھ، لیکن ڳالھ ہے جیڑھے اصل سردار اصل ہے، او آئے ٻیٹھے۔ ہاں، البتہ ہک ساݙا ٻچہ ہے چھوٹا، اساں اوکوں اٹھاں واسطے وی لئی آئے ہیں۔ اوں آکھیا، وے ڳالھ تھی ڳئی ہوئے۔ کیوں چا کے مکری تھوڑے دعوت پکیندا ہم؟ کیوں کھکڑی میں تیکوں سݙیندا ہم؟ میں تاں تیکوں پاݨی دی صلاح ہی کائنا کریندا ہم۔ اور میرے کیا سر درد ہے، دیگاں پکائی ٻیٹھا، شربت بݨائی ٻیٹھا، سارے وچھاوے دے انتظام بݨائی ٻیٹھا۔ اور متاں آکھو تہاݙی خاطر نہ، نہ، بلکہ میں ہک یار دو دیدار لئی ٻیٹھا۔ جے تک اوندا دیدار نہ تھیسی، او تک دعوت یار نہ تھیسی۔ جے تک میرے دل کوں قرار نہ تھیسی، جے تک حاضر و سردار نہ تھیسی، او تک تئیں دی عزت تے وقار نہ تھیسی۔ سبحان اللہ۔ تو چلے ڳئے خوشامد کرݨ پئے۔ ہاں یار، اے تہاݙی بڑی غلطی ہے۔ آخر انہیں کوں نال گھن آوݨا تساں۔ بس جناب، حضور دی ذات پاک کوں پھرنے۔ جیلے میں راہب ݙٹھے، سبحان اللہ، اڄ ہو ڳیا کم سکھالا ہے، ہݨ آ ڳیا کملی والا ہے۔ او یار کلہوکڑی رات والا، اڄ ویس وٹا کے وتایا۔ او تاں جوان ہے، او تاں جوان ہے، جیندی خاطر میری دل پہلے کولوں قربان ہے۔ لیکن ڳل اے ہے، او تاں محبوب ہے پیا۔ سامݨے جیلے اپݨا جوان چپ کر کر کے پچھے ابو طالب سی کول۔ ابو طالب کون ہے؟ بھائی نے گزرا ایک پتہ کہ بھائی کیا ختم ہے۔ توجہ کرسو۔ ابو طالب کون ہے؟ او آکھے میرا پتر ہے۔ او آکھے تو چاچا کوڑ نہ مار، میرا پتر۔ لوکاں کوں پتہ ہے کہ جو تورات انجیل وچ لکھیا ہویا، او ایجھا محبوب کریم ہوسی، بے سایہ تے در یتیم ہوسی، لیکن جن سایہ تے فیض عمیم ہوسی، او در یتیم ہوسی۔ لیکن او آہدا کھڑے میرا پتر، او آکھے تو تیرا پتر ہے۔ ابو طالب سوچا مار تھئی، اڳے ہک غلطی کیتی ہم، جو محبوب کوں نال نہیں گھن آیا، ہݨ میں ٻئی ڳالھ نال بݨ ڳئی ہے۔ ہاں، وت سنگھار میں میرا بھتریجا ہے۔ جوان سوچا جو واقعی پہلی نشانی اے وی آ ڳئی ہے، ذاتی نشانی، صفتی نشانی۔ پہلے ٹھیک ہا، درخت دا چھاں کرݨا، اوں پاسے پھر ونڄݨا، بادل دا سایہ کرݨا، سارا کجھ، سارا ٹھیک کرݨا۔ ہݨ ݙیہدا پئے، اچھا، اے یتیم ہے؟ وت جی ہا، ایندا ابا عبداللہ فوت تھی ڳئے۔ اچھا، ٹھیک ہے۔ وت ایندا ناں کیا ہے؟ کہ محمد۔ اوں آکھے، ماشاءاللہ، ماشاءاللہ، ݙوجھی نشانی وی آ ڳئی۔ اچھا، ٻئی نشانی۔ اے ݙس، جے اے ایندیاں اکھیں سرمئی ہن پیاں، سرمگی اکھیں ہن پیاں، اے سرما پویندے وے یا ایویں ہن؟ اوں آکھے، کوئی نہ، کوئی نہ، جݙاں دی پیدائش تھئی ہے، رب کریم نے ایندی اکھ ایویں سرمگین بݨائی ہے، ایکوں سرمے پاوݨ دی لوڑ کائنی، ایکوں ٹھاوݨ تے سجاوݨ دی لوڑ کائنی، ایکوں جا ولا حسن دی رب دی توئی دی تھوڑ کائنی۔ سبحان اللہ۔ حاجت مشاط نیست دل آرام را۔ محبوبہ کوں کنگھی ݙیوݨ دی لوڑ کائنی ہوندی، انہاں دے منڈھ والے حسن دی کوئی تھوڑ کائنی ہوندی۔ لیکن جیڑھا کنگھی سر دے اتے ٹھکا کھڑدن، جݙاں سرمے تے تیل لا کھڑدن، خدا دی قسم، الکراں دے تریاں پھسا کھڑدن۔ بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا۔ ہک صورت ہے جیڑھی ہر جا وسدی ہے، ہر جا ݙسدی ہے۔ کوئی کئی رنگ چ، کہیں کوں کئی رنگ چ، بے رنگ جیڑھے رنگ وچ، کھڑے ویس پا لڳدے مٹھا۔ سبحان اللہ۔ ول حضور نوں مخاطب کیا، محمد صلی اللہ علیہ وسلم، میں تیکوں قسم ݙینا لات تے عزیٰ دی، چند متالی پڄاں میکوں صحیح صحیح ݙسے۔ حالانکہ لوک تاں آہدن نا، ما کنت تدری ما الکتاب ولا الایمان، میرا محبوبا، تیکوں نہ کتاب دا پتہ ہا اتے نہ ایمان دا پتہ ہا۔ قرآن نے آیتاں پیش کرن۔ لیکن میرے دوستو، ایندی تفسیر کے پچھ علماء کولوں، علماء کول نہ پچھے تے کہیں اولیاء کولوں پچھ، ایندی تفسیر کہیں محبوب خدا کولوں پچھ، کہیں زہر والی نگاہ کولوں نہ پچھ، کہیں کوئی باطنی پیشوا کولوں پچھ۔ تے ایندا معنی کیا ہے؟ لیکن ہݨ توجہ کریسے، میں یہ ڳالھ تاں کرنا، جیڑھے وقت لات عزیٰ دی قسم، آپ نے فرمایا، راہب صاحب، خدا دی قسم، لات تے عزیٰ جنگ کوں برا لڳدا کوئی کائنی۔ بت لات تے عزیٰ میکوں برا ہی لڳدا کوئی کائنی۔ کیونکہ او تاں محبوب ڄمݨ ویلا، سبحان اللہ۔ ݙتی لات عزیٰ نے حق دی گواہی، تھئی بت گراں وچ بتاں دی تباہی۔ پیا منیا فارس دے جادوگراں نوں، پیا منیا فارس دے جادوگراں نوں۔ محمدی کرݨ حق دا پرچار آیا، میلاد النبی دا مقدس مہینہ۔ اللہ۔ اپݨا لات عزیٰ جی، ݙکھ میں شے بری لڳدی کئی کائنی۔ خیر، مختصر ڳالھ کراں، اوں راہب نے آپ کولوں پچھا کہ سوہݨا، تساں سمدے کیویں ہو؟ آپ نے فرمایا، لا تنام عیناي ولا ينام قلبي، میری اکھ تے ضرور سمدی ہے لیکن دل جاڳدے۔ ایویں ٻیاں ٻیاں ڳالھیں پچھاں، سݨا، تساں ٹردے کیویں وے، ٻہندے کیویں وے، سمدے کیویں وے؟ پتہ لڳ ڳیا واقعی او محبوب ہے۔ ایندی رفتار توں صدقے، ایندی گفتار توں صدقے، ایندے دیدار توں صدقے، ایندے خد خال کیا پچھ۔ اللہ اکبر۔ فرمایا، ابو طالب، جی سئیں۔ فرمایا، خیال کریں، ایکوں شام کوں نہ گھن ونڄیں، کیونکہ محبوب ہے، اتے یہودی ہر ہک دا مطلوب ہے، او مطلب ہے کہ ہر ہک یہودی دا مطلوب ہے، اتے او ٻݙے وتن جو محبوب آوے، اتے جناب والا ساݙی، جناب والا تیغ دا لقمہ بݨ کے، جناب والا راہ عدم دو جاوے۔ لیکن خیال کریں، نور کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے چراغ بجھایا نہ جائے گا۔ يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون۔ اللہ کریم ݙیوے کوں، ایں نور کوں بلند فرمیسی، اتے اوندے دشمناں کوں پابند فرمیسی۔ بھاویں کوئی لکھ پھوکے نال وسماوے، مگر جیڑھے ݙیوے کوں اللہ تعالیٰ روشن فرماوے، کیندی طاقت جو ݙیوے کوں وسماوے۔ بہرحال، میں تو صلاح ݙینا، ایں محبوب کوں واپس کر۔ او جناب ابو طالب سئیں نے شام نے ڳیا، اتھوں جیڑھا مال ہا، اتھوں وچیندا واپس ڳیا۔ خیر، تاں واقعہ لمبا سارا ہے، بس یہودی او راہب کول آندن، تے بعد او کول حال پچھدن۔ خیر، ابو طالب صاحب جیڑھے گھر دے وچ آندے، 15 سال دی آپ دی عمر ہئی، آپ حرب فجار وچ حصہ گھدا اور 35 سال دی عمر دے وچ آپ نے کعبے پاک دا فیصلہ کیتا، حجر اسود رکھیا، تمام مخلوقات آپ دے فیصلے تے راضی تھئی۔ اور حلف فضول دا واقعہ، او وی آپ نے اوں موقع اتے کیتا۔ او لمبی ساری ڳل ہے، تھوڑی جئی ڳل فرمائش دے مطابق تھوڑی پیش کرینا۔ آپ دی عمر 25 سال دی تھئی ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی عمر شادی دی موسم آئی ہے۔ بی بی خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، وہ پچھوں لمبا سارا واقعہ ہے، جو جیندے ازلی بھاڳ جاڳدے، اوندے سبب بھی کیویں بݨے۔ ہاں، اے پچھوں بہت سارا واقعہ ہے۔ اینے خواب وچ ݙٹھا، کیونکہ اے بی بی جیڑھے نا، اے شہزادی ہئی، ایندے خاوند فوت تھی ڳیا، ایندے کول کافی سارا مال ہا۔ توجہ ڳل دی کرنا۔ ایندے کول کافی سارا مال ہا، اتے ایں خواب ݙٹھا جو میری جھولی وچ چندر آ۔ میری جھولی چندر آ پئے۔ ایں خواب کوں ݙیکھ کے ایندا سوتر ہا بی بی the, کون؟ حضرت ورقہ بن نوفل، اوندے کول پہنچی، کاکا، میکوں خواب دی تعبیر ݙسا جو میری جھولی چندر آ۔ آواز ٹھیک کرے۔ توجہ کریسو۔ ورقہ بن نوفل کول تعبیر تھی کرویندی ہے خواب دی۔ او اللہ دے نیک بخت نے تعبیر کیتی، بی بی مبارک ہووی، اے عام خواب نہیں، اے تیرے واسطے خوش بختی ہے تے مبارک۔ آکھے کیڑھی؟ آکھے چندر کول مراد او محبوب رب العالمین، سبحان اللہ، او شفیع المذنبین۔ فرمایا کہ تیں چمی جیندی جبین، او رحمت للعالمین۔ تیرا گھوٹ بݨنا لازمی ہے۔ بس، ایہ جی جناب والا بی بی صاحبہ سݨیا، لیکن اوں ول پچھے زخم کیتا، اوں آکھیا جیڑھی ایندی تعبیر ہے، آخر کار اے پوری تھی ہوئی اخیر ہے۔ بی بی نے او مال جتنا کٹھا چا کیتا، اپݨے کول رکھیا۔ بادشاہ نے خطبہ کیتا، منگݨا کیتا، لیکن اوں آکھے کوئی لوڑ کائنی، میکوں دنیا دے بادشاہ دی ہو سڳدی ہے متاں میں کنوار بݨ پواں محبوب خدا دی۔ لیکن کیویں کراں؟ یار دے لیکھے کجھ لٹاوݨا پوندے تے تاں جوہر مراد دا جھولی وچ پاوݨا پوندے۔ او اپݨا مال یار دے نام تے کیویں لٹویندی ہے؟ سوداگراں کوں سݙویندی ہے، انہیں کوں تجارت واسطے مال ݙیندی ہے۔ کوئی پتہ کائنی، او محبوب خبرے میرے کول کیڑھی شکل دے وچ آندے، خبرے میرے کول نور دی شکل وچ آندے، یا کہیں جیہا بڑا مجبور دی شکل وچ آندے، یا کہ مزدور دی شکل دے وچ آندے۔ مال لٹویندی ہے۔ جلدیاں بݨدیاں کجھ نہیں بݨدا، جے رب سبب نہ جوڑے۔ اپݨا جیلے بندہ محبوب دے خاطر جھولی وچھا ٻہندے، رب دی طرفوں او ازوں مراد پا ٻہندے۔ بشرطیکہ جیڑھا دل وچ یار دی محبت لا ٻہندے۔ چھڑا میلاد مناوݨ ہور اے، لیکن یار دا عشق جیڑھا ڄماوݨ کجھ ہور اے۔ یار میلاد مناوݨ، اے عشق نہیں، محبت دی نشانی نہیں۔ پہلا پہلا اپݨا اے جناب والا پیسہ ݙیواوݨ سوکھا، خیرات پکاوݨ سوکھا، لیکن محبوب دی شریعت تے پورا پورا عمل کماوݨ اوکھا ہے۔ محبت ساݙے کول موجود ہے، لیکن سنت گم تے مفقود ہے۔ جلوس موجود ہے، لیکن خلوص موجود کائنی۔ پرسوں میں پڑھدا ٻیٹھا، مولانا غلام رسول صاحب سعیدی، انہیں تفسیر تبیان القرآن، تے ایندے تے انہاں لکھیا، وإذا قيل لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون تے او ڳالھ پئے کرن، حالانکہ اساں برطانیہ دے ملک چ ڳئے، میلاد اتھاں تھیندے پئے۔ اتھے تاں مسلمان وسدے نا، برطانیہ دے ملک چ۔ توجہ ڳالھ نہیں کرنا۔ لیکن انہیں دے میلاد دی تعریف پیا کریندا، آہدا پاکستانیو، تساں اوہو جہے میلاد مناؤ تاں پتہ لڳے۔ تہاݙا ملک مسلماناں دا، صاحب ایماناں دا، اے پتہ کائنی جو بے ایماناں دا۔ آکھݨ لڳا، برطانیہ دی میلاد پڑھن، کئی دفعہ شرکت کیتی سے، مولانا صاحب فرمیندن، او آکھے فجر کوں جلوس پڑھیندن، 12 تے یا جناب والا ظہر تک او اپݨے پورا پورا حضور دی شان دا اہتمام کریندن، ول ظہر دی نماز ادا کریندن، اوندے بعد ول اپݨے جلسے دی ابتدا کریندن، عصر تک اوندی انتہا کریندن، ول عصر ادا کریندن، اتے پچھے پچھے ول ہر کوئی اپݨے گھر دو نگاہ کریندن۔ اتے ساݙے مارکا مولانا صاحب پئے آکھن، بس اتھوں جناب 8 وڄے کولوں، 10 وڄے کولوں، سرکار کی آمد مرحبا، دلدار کی آمد مرحبا، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ 12 وڄے کولوں دیگاں چاولیں دیاں او جناب سنڄ کریندے، ظہر کولوں پہلے پہلے نماز کہیں دی کائنی۔ جی، اپݨا سنتاں کائنی، فرض کائنی، بعد کیا کیتا؟ نہیں، خبردار، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ بے شک اے نعرہ ضرور اچھا ہے پیا، لیکن ہوں کوں چنڳا لڳدے جیندے وچ اطاعت رسول ہے۔ بس ہک حضور دی ݙاڑھی قبول کائنی، ہک غلام رسول موت قبول تھی ویسی۔ دیکھو، نماز تے قبول کائنی حضور دی آئی۔ معراج توں عرشاں کولوں نماز گھنن، کتنے پندھ توں نماز گھنن جی؟ کتنے پندھ توں؟ قرۃ عینی فی الصلاۃ۔ لوگو، کہیں دی دل دی ٹھنڈک آواز ہے، کہیں دی دل دی ٹھنڈک ساز ہے۔ میں محمد جیڑھی دل دی ٹھنڈک ہے، او رب دی نماز۔ ملا، اے شریعت دے مسئلے گھر رکھ، ساکوں کوئی عشق دی ڳل سݨا۔ نہ علماں وچ پھسا سانوں، کوئی یار دی ڳل سݨا سانوں۔ مگر خدا دی قسم، تیں کیا سمجھے کہ جیڑھی نماز ہے، کیا حضور دی غیر ہے؟ نہ، ایہا نماز جیڑھی عبادت خدا دی، ایہا عادت میرے مصطفیٰ دی۔ تو جانو، رب نماز پڑھدے؟ اے کائے نہیں پڑھدا، تے پاک ہے دی ڳل۔ مطلب رب سجدہ ݙیندا ہوئے، رکوع کریندا ہوئے، التحیات پڑھدا ہوئے۔ اے لوگو، او بے صورت وچ صورت دے بݨ آپ محمد آیا اے۔ میرا محبوبا، میں اللہ پاک بندے خاک ہیں، اتے کیویں انہاں کوں میری کلام سݨدا پووے اتفاق۔ آ تے میں ݙو جہتاں ݙیواں، ہک حقیت دی جہت، ہک انسانیت دی جہت۔ تیکوں میں ݙساواں ویندا، ایݙوں میرے کول سݨ ویندا، مخلوقات اچ ادا کر، نماز میری ہووے، ادا توں چا کریں، روزہ میرا ہووے، اتے ونڄ کے ݙکھاوݨ تیرا ہووے، اتھاں رکھݨ تیرا ہووے، حج میرا حکم ہووے، طواف ہووے کر، صفا مروہ تے توں ونڄ کے دوڑ، تاکہ جیڑھی تیری عادت ہوسی، او مخلوقات دی اطاعت ہوسی، اوہا میں رب دی عبادت ہوسی، جیندے وچ تیری اطاعت ہوسی، حقیقت ہوں کوں تیرے نال محبت ہوسی۔ توجہ ہے ڳل دی کر۔ پیار کرو، میں وی، تساں میرے کیتے دعا منگو، میں تہاݙے کیتے دعا منگاں۔ جی، دعا کرو، اللہ منافقت کول بچا۔ اللہ منافقت کول بچا۔ اتوں اتوں محبت دے نعرے لئی رہوں تے وچوں وچوں تختے چئی رہوں۔ دھوکے بازاں، فریب نہ۔ یاد رکھو، میلاد او قبول ہے جن وچ شریعت رسول ہے۔ مال حلال ہووے، حضور دی سنت دا جناب والا گھر وچ کمال ہووے، تے ول جو دعا منگے قبول فی الحال ہووے۔ کیوں دعا قبول فی الحال ہے؟ کیونکہ راضی محبوب لڄپال ہے۔ تے مال حرام ہے۔ اے جوانا، دل دے وچ آکھو نا، حسد تے بغض دا قطران ہے، نہ جناب والا وݙے دا احترام ہے، نہ استاد دا احترام ہے، نہ رسول دا دل وچ مقام ہے۔ پچھے آکھو نا، او دل نہیں بلکہ مال گودام ہے۔ ول آپ سوچو دعا دا کیا مقام ہے، جتھاں کھادا ہویا مال حرام ہے۔ میلاد کوں مہݨے نہ ݙے، میلاد کوں طعنے نہ ݙے۔ مولوی سئیں ٹھڳی ودن، میلاد جو کریسو، جیڑھی دعا کریسو، اللہ قبول کریسی۔ اساں کتی میلاد کیتن، کتنا دعائیں کیتن، ساݙی تاں کوئی قبول کائے نی تھئی۔ وے ڳالھا، میلاد تے طعنے پیا کرینی، اے توں چھڑے بہانے پیا کرینی۔ دعا دیاں شرطاں موجود ہوون، میلاد دیاں شرطاں موجود ہوون، اتے ول کیوں نہ حل مقصود ہوون، اتے جیکر شرطاں مفقود ہوون، پچھے ول کیوں نہ دعائیں مردود ہوون، کیوں نہ ول کنے چیزاں مفقود ہوون۔ اے تاں چسکن۔ تھوڑی تبلیغ نال نال سݨی۔ 25 سال دی عمر تھئی ہے۔ بی بی عاتکہ ابو طالب صاحب دے کول آئی ہے۔ ابو طالب، جی بی بی، اے ابو طالب صاحب دی بھیݨ ہے، حضور دی بوا ہے۔ آ تے رووݨ ٻہہ ڳئی۔ بی بی کیا ڳل ہے؟ فرمایا، کاش عبدالمطلب صاحب اگر جیندا ہوندا، کیا اے ساݙا یتیم ایویں دنیا دے وچ کہیں دا وت ہوندا۔ نہ، نہ، اڄ او جو فوت تھی ڳئے، ایندا کوئی حال پرسان کوئی نہیں۔ اڄ ایندا کوئی شان کوئی نہیں۔ ٻکریاں چریندے تے جانتاں کریندے، لیکن اڄ کیا ہویا؟ نہ ایندی شادی تھئی ہے، نہ ایندی نکاح دی کوئی خبر پئی ہے۔ اللہ ڄاݨدے کیا تہاݙے دل وچ آپ دی محبت ڳئی ہے۔ ایہو بی بی the فرماوݨ ہا، ابو طالب دی اکھیں چوں آنسو دا آوݨ ہا۔ فرمایا، بی بی، میکوں خیال ہے، ݙیہدی پئی اڳوں مکے پاک وچ گھر ہے۔ اڄ رشتے دا کیا حال ہے؟ تے کتنا خرچ تھیندا مال ہے؟ نہ کوئی مال ہے، اݙوں کال ہے، میرا اپݨا وی دل دے وچ ایہو حال ہے۔ اوں آکھیا گھبرا نہیں، اگر تیرا دل دا خیال ہے تاں تجویز میں بݨیندی ہاں، ݙیکھ شادی تھیندی ہے کائنی تھیندی۔ اوں آکھیا جی، آکھے تیکوں پتہ جیڑھی خدیجۃ الکبریٰ ہے، اے بی بی بڑی باوفا ہے۔ تاجراں کوں، سوداگراں کوں، اینے ݙتا انہاں دا مال ودھائے، ایویں کر اوندے کول میں وینی آں۔ مزدوری واسطے آپ کوں پیش کرینی آں۔ بی بی خدیجۃ الکبریٰ دی جیڑھے تجارت کریسی، اتے جیڑھے بی بی ایندی زیارت کریسی، گھبرا نہیں، رب کریم آپے کم بݨا ݙیسی۔ ٹھیک ہے۔ بی بی صاحبہ، کیونکہ ہاشمیہ بی بی ہے، یہ لگ گئی ہے ہاشمیہ، کیونکہ ہاشمی لوگ کعبے پاک دے مجاور ہوندے ہن، پاݨی دی سقایا، اے حاجی دی مہمانی وغیرہ انہاں دے ذمے ہوندی۔ جیلے بی بی ڳئی ہے اتے بی بی خدیجۃ الکبریٰ ہݨ استقبال واسطے اٹھی ہے، اپݨی مسند تے ٻلہیندی ہے، منہ ݙے ول ول تکیندی ہے بی بی ہار دے آوݨ دا، لیکن بی بی ہݨ منہ توں ݙیہدی ہے تے ول چپ کر ویندی۔ کیویں میں مزدور اوں محبوب کوں پیش کراں؟ بی بی آہدی ہے، بی بی، کوئی ݙر نہیں، توں پیش کر، میں ناراض نہ تھیساں، کوئی تیری حاجت ہووے، میں پوری کریساں۔ واقعی کیا کراں مرا دردیست اندر دل، اگر گویم زبان سوزد، وگر دردم کشم ترسم کہ مغز استخوان سوزد۔ میرا ہک دل دے وچ او درد ہے، جے چھپاواں تاں زبان ڄلدی ہے، جے چھپاواں تاں دل ڄلدی ہے، جے ظاہر کراں تاں زبان ڄلدی ہے۔ بی بی ݙس۔ فرمایا، میرا ہک بھتریجا، سبحان اللہ، جیندی شکل پر نور ہے، اوندا چہرہ وی نور ہے، اوندا الاوݨ وی نور ہے، اوندا حسن ہر کہیں کوں ݙیکھݨ منظور ہے، او ایجھا پاک حضور ہے۔ میرا دل آہدے جو بݨ پووے تیرا مزدور ہے، تجارت وی جناب والا کماوے، تیکوں نفع وی آن کے ݙیواوے، اتے جو ٻنہیں کوں ݙیویں، اوکوں وی نفع چا ݙیسیں۔ بی بی آکھیا، یارو، اے او جوان تاں نی جنہاں ہݨ تک پڑھے انجیل تے تورات وچ انتظار کیتے جیندی ذات وچ، ایویں تکیندی رہ ڳئی آپ کوں ݙینہہ تے رات وچ۔ بھاویں تاں تیرا وقت آندا پئے آپ دی ملاقات وچ، لیکن جے تک اے راز کوں چھپاوݨا کائنی، او تک جھولی وچ یار آوݨا کائنی۔ بی بی ڳالھ ہے، تیرے سارے تریمتیں لڳا دی۔ تے ڳالھ ہے جو محبوب آپ آوے۔ تے ول انہاں ڳالھ کروں، او مزدوری جتنا خبر ادھ تے گھندے، تریہائی تے آندے، چوتھائی تے آندے، اٹھویں دے حصے تے آندے۔ لیکن اے پتہ کائنی دل وچ کیا ہے۔ 1 لکھ ݙیندے، 2 لکھ ݙیساں، ہک واری چا ٻول۔ اوندا ٻولݨ ہوسی، میرا ہر شے گھولݨ۔ بی بی صاحبہ ویندی، حضور دی ذات پاک کوں سݙیندی۔ مختصر ڳل کراں، اݙوں جو آپ کوں بھیڄیندی ہے، اݙوں بی بی وی خدیجہ اپݨے غلاماں کوں کٹھا کریندی ہے۔ آکھے سو غلامو، جی بی بی، آکھے ڳل ایویں ہے، اڳے مزدور ساݙے کول آندن، مگر جیڑھے اے مزدور آندا پئے، متاں آکھو مزدور ہے، نہ نہ، بلکہ میرے اکھیں دا نور ہے۔ اے میری دل دا نذر منظور ہے۔ خیال کرے جے آوے اوندا، عزت نال استقبال کرائے، سارے اٹھی کے مجال مجال کرائے۔ حضور دی ذات پاک جیلے آئے، اللہ اکبر۔ بزرگو، میں تو پہلے ڳل کر ڳیا، طبیعت ذرا میری اس طرح تازہ کرے نہیں، تھوڑی جی تک ڳل کر کے وت انشاءاللہ اے سارا بھائی عاشق حسین صاحب اے ول پروگرام پیا بݨیندے، اے آندا خمیس نہ تے ٻیا خمیس تے کجھ تک بیان کر کے وت شاید اگر تہاݙی فرمائش ہوسی تو ول اتھیں پیش کریساں۔ جی توجہ کریسو، جیلے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام آندن اتے او سارے اٹھی کھڑدن، استقبال کریندن۔ غریباں دی قسمت جگا کملی والے، کدی ساݙے ول پھیرا پا کملی والے۔ ایویں جیلے سارے جناب والے استقبال کرن، محبوب دی ذات پاک آندن۔ خدیجۃ الکبریٰ سائیں ہک اپݨی کرسی وچھیندی ہے، ہک حضور دی کرسی بݨیندی ہے، ادھ تک انہاں انجیل تے تورات رکھیندی ہے۔ توجہ کریسو، اڳے لکھی ڳئی تورات وچ، ہݨ ہک پاسوں تورات ہے، ٻئے پاسوں حضور دی ذات ہے، تصویر تے تصور ݙوہاں دی ملاقات ہے۔ واہ میرا اللہ، تیرے ملاوݨ دی کیا بات ہے۔ گر تصور دل میں ہو، تصویر کی حاجت نہیں، زلف کے پابند کو زنجیر کی حاجت نہیں۔ اے جی تورات وچ میرے محبوب دا متھا تے رخسار کیویں ہوسی، اݙوں پڑھدی ہے تورات کوں، اݙوں ݙیہدی یار دی ذات کوں۔ ول ݙیہدی یار دی پیشانی کیجھی ہوسی، اݙوں ݙیہدی ہے پیشانی کوں، اݙوں ݙیہدی ہے محبوب دی خاص نشانی۔ ول ݙیہدی ہے جو او محبوب دی اکھ تے کن کیجھا ہوسی، اݙوں جناب والا ݙیہدی ہے کناں تے چشمان کوں، اݙوں ݙیہدی عرشاں دے مہمان کوں۔ ول ݙیہدی ہے جو میرے محبوب دی اکھ نہ ہو تے زبان کیجھی ہوسی، اوندی کلام کیجھی ہوسی۔ اݙوں ݙیہدی ہے، اللہ اکبر، تورات والے ہوں مقام کوں، اݙوں سݨدی ہے یار دی کلام کوں۔ او وچ آپے سوچیندی ہے، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے مار پھراں۔ تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے مار پھراں، سنڄ بر تے شہر بازار پھراں، متاں یار ملم کہیں سانگے سبب۔ اللہ ݙیہدی ہے، ذات نال ذات ملی ہے، اکھ نہ تورات نال او محبوب دی بات ملی ہے، اکھ نہ اوندے صفات نال ای محبوب دی صفات ملی ہے۔ ہݨ اکھ نہ کوئی تھوڑی ڳل تے نہیں، آپ دی جیڑھی رعب تے ہیبت ہے، میرے اپݨے محبوب دی ذات پاک دی جیڑھی رعب تے ہیبت ہے، اݙوں بی بی کبریٰ دی اپݨے دل وچ محبت ہے۔ ہݨ ٻولݨ دی بی بی the کیویں عادت ہے، کیویں ٻولیندی ہے، سر جھکیندی ہے، زبانوں الیندی ہے، محبوبا اے حال ہے، میری مزدوری کریسیں یا کہیں؟ اللہ۔ آپ نے فرمایا کیوں نہ مزدوری کریساں۔ انشاءاللہ وت اڳاں پیش کریساں۔ میں تھک ڳیا دادا، چلو کجھ نہیں۔ والی ہݨ پیش کرنا۔ تے میں ہک دی ونڄاں، میں گھنٹے دے اتے کوئی نہیں ٻولیندا۔ تے اڄ تو پتہ ہے 3:30 کوں پہلے ٻیٹھا۔ توجہ کریسو۔ ہاں جی۔ بی بی صاحبہ نے جیلے ڳل کیتی، آپ نے فرمایا ضرور مزدوری کریساں۔ اے آپ نے، بی بی نے میسرہ اپݨے غلام کوں سݙوایا۔ اور میسرہ، جی بی بی، فرمایا ایویں کر، میں تیکوں محبوب نال بھڄیندی آں، اے تیکوں پوشاک ݙیندی، اے ڳالھ اے، تیکوں خاص وصیت کریندی آں۔ ہک تاں اے ڳالھ اے، جیلے شہر کول ٻاہر ونڄے، اے مہار اٹھ دی اپݨے ہتھ اچ پاویں، ایہا پوشاک یار کوں پواویں، ایکوں اٹھ تے سوار کراویں، آپ غلام بݨ کے اڳوں ٹردا جاویں۔ اتے جیلے نال آپ دے سفر فرماویں، جو کجھ یار کولوں، جو کجھ ظاہر تھیوے، ہر ہک لکھدا آویں، میکوں آن کے ݙساویں، ایں راز کوں چھپاویں، میݙے کولوں انعام وی پاویں تے آزادی وی پاویں۔ اور کئی طریقے نال میں مختصر کراں۔ او غلام اپݨے آپ دے نال چلدا چلدا جیلے او شہر کولوں ٻاہر ڳئے، ابو جہل وغیرہ باقی وچ ہن تے جیلے او شہر کولوں ٻاہر ڳئے، غلام حضور دے سامݨے ہتھ ٻدھ کے آوے۔ سوہݨا، اے پوشاک میں تیݙے کیتے گھدی وداں، ایں پوشاک کوں پاؤ، آپ اٹھ تے جناب والا اپݨے آپ کوں ٻلہاؤ اتے میکوں اپݨا غلام بݨاؤ۔ میں تہاݙے اٹھ دی مہار پکڑیساں، تہاکوں اٹھ تے ٻلہیساں، تہاݙا تابعدار، تابع بݨ کے نبھیساں۔ ابو جہل منڈھ آلے منڈھ کولوں سڑدے رہا۔ اے غلاما، اے رکیا، سارے بدری جا محنت کریسی، کسب کریسی، کجھ وقت آخری والا ٹبردار بݨے، مشقت دا عادی بݨسی۔ اور تو اے، میں تہاݙا غلام نہیں، میں خدیجہ دا غلام آں۔ لیکن اوں میکوں جیڑھا غلام بݨا چھوڑے، میں ہوندا غلام بݨساں، جیکوں اوں میکوں جیندے لیکھے لا چھوڑے۔ اللہ اکبر۔ او غلام آپ دے پیچھے ڳیا۔ ہݨ پچھلا واقعہ میں کیا پیش کراں، اتنا پیش کرے نا، حضور جیلے اݙے ڳئے، اے وقت تہاکوں پتہ ہے پیا، عشق دی وقت ہک عجیب چال ہے۔ ہاں، پہلے پہلے کجھ ہور ہوندے، تے ول کجھ ہور ہوندی بݨدی، بݨدا کجھ حال ہے۔ جے تک محبوب کوں ݙٹھا رہسی، او تک دل وچ خیال کریندی ہئی۔ جیڑھا ہک دفعہ ݙیکھ کے ٹرسی، ولا کن ہنجوں دے نکال وہے۔ اپݨے مکان اتے اپݨا اتھائیں کے آرام کریندی ہئی، اپݨے ٻانہے کوں نال ݙیندی ہئی۔ اتے ٻانہیاں جیݙاں کھل تے مذاق بݨاوے نا، لیکن ایندی جناب والا اپݨے دل وچ نوش تے ملال بݨیندی ہئی۔ ہر ٻانہی مچار مچار کریندی ہئی۔ ایہو کجھ ݙیہاڑی خدیجہ، تیݙی کھل توں اساں قربان تھیندے ہاسے، اتے تیݙی دل توں کھل توں خوش تھیندے ہاسے۔ اڄ کیا تھی ڳئی؟ اللہ۔ اڄ کیا تھی ڳئے؟ نہ او کھلدی ہے، نہ او دل اچ جناب والا، او جناب والا مسکان کریندی ہے، نہ او دل اچ او بہار بݨیندی ہے۔ آکھݨ لڳی، تہاکوں پتہ کائنی، جئیں گھر عشق مہمان تھیا، او گھر سڄا مکان۔ جیندے گھر عشق مہمان تھی ویندے، اوندا ول ٻئے پاسے دھیان تھی ویندے۔ اوندا پچھے مال تے ہسݨ تے کھلݨ ویران تھی ویندے۔ او پچھے ہک یار دے پچھے قربان تھی ویندے۔ ارے ٻانہی، تیݙا محبوب آوے نا، جیڑھی میکوں ݙساوے، او میݙے کول آزادی پاوے۔ اے رستے دے واقعات ݙیکھو، جیڑھے میݙے آقا علیہ الصلوۃ والسلام اتھوں آئے اتے ایویں پردے کول ہک ٻانہی ݙٹھی۔ ارے بی بی، حضور دی ذات پاک آندی۔ آکھے، کون ہے بابا؟ ہاں، بڑا دے۔ کون ہے تکے؟ بازی ہے۔ اے وت بڑا ہک آپ دا معجزہ ہا جو کیویں مال جلدی جلدی وکیا اتے کیویں سفر کیا۔ آپ جلدی جلدی آئے۔ او آکھے، نہ بی بی آندے پن، آکھے، کوئی نشانی ݙس۔ فرمایا، جتھاں یار قدم رکھیندا نے، اتوں دے اپݨا بادل چھا کریندا نے۔ اتوں بادل چھا کریندا نے، نال ݙو پکھی ہن، ہر ہک اپݨا اتوں وکھرا چھا کریندا نے۔ ٻیا ہک آدمی دی شکل ݙو ہن پئے، جیڑھے پکھے جھلیندے آندن، جتھاں یار قدم ٹکیندے آندن، اپݨا بادل چھا کریندے آندن۔ اپݨا جیڑھے بی بی نے سݨے، اوں آکھے، معلوم تھیندے، اے اوہا نشانی ہے۔ ہݨ پتہ لڳدا پئے جو آندا پیا میرا جانی۔ حضور دی ذات پاک آپ آئے اتے آپ کولوں تجارت حال پچھدی ہے۔ جے آپ نے حال سݨایا اتے بی بی دے دل وچ آیا، جیڑھا میرا خواب ہے، خبر ہے، او اڄ او میکوں نظر تاں آیا، پتہ نہیں رب نے پورا بݨایا یا نہ بݨایا، لیکن ڳل اے، جے تک میں آپ دے وچ کوشش فرماوݨی کائنی، او تک تیرا بڑا مراد میرے کول آوݨی کائنی۔ سبحان اللہ۔ پچھدی پئی ہے، اے محبوبا، تیری شادی تھئی ہوئی ہے؟ آپ فرمایا، شادی تاں کوئی نہیں تھئی ہوئی۔ ڳل ہے ابا، یعنی چاچا سئیں، قحط سالی وچ ذرا کجھ حال ایویں سمجھو، عجیب بدحالی وچ، شادی دا مسئلہ ذرا کجھ نہیں بݨ سڳدا۔ بی بی آکھݨ لڳی، ہیں سئیں، کہ جیکر کوئی ایسی تہاݙے کول ذال ہووے، جیندے کول دولت تے مال ہووے، صاحب جمال ہووے، اتے خوش کمال ہووے، کیا سوہݨا ول تہاݙا خیال ہووے؟ آپ فرمایا، اگر اللہ تعالیٰ ݙے تے پچھے، ایں چیز کوئی وݙی ڳالھ تاں کائنی۔ بس بی بی نے بھئی کوئی ڳالھ کائنا کیتی۔ آپ اتھوں چلے، آپ نے ہک ٻانہی پٹھی، فرمایا، ایویں کرو، ابو طالب صاحب کوں ونڄ کے آکھو، بی بی خدیجہ کبریٰ، اللہ اکبر، تیرے بھتریجے کوں منظور کیتے، کیا تیں وی منظور کیتے یا کائنی؟ توجہ ڳل دی کائنی۔ ابو طالب صاحب دے پیغام پہنچے، آپ فرمایا، اوندی کتنا مخلوقات سکدی ہے، وݙے وݙے بادشاہ دی دل وکدی ہے، جیکر او منظور کریندی ہے، تاں سبحان اللہ، اے تاں کوئی ڳل کائنی۔ مختصر ڳل کراں، بی بی صاحبہ نے قسم کیتے، آپ نے حضور دی ذات پاک کوں سݙوایا، آپ کوں جناب والا ہک بہترین پوشاک صندوق وچوں گھن کے آپ کوں جناب والا چپ کر کے آپ کوں پوائیے، اتے آپ کوں اپݨے چاچے اسد دے کول پٹھے۔ آپ ابا فوت تھی ڳیا، چاچا اسد موجود ہا پیا، اوندے کول پٹھے۔ شادی دا جناب والا پیغام خود پہلے آپ کوں ݙتی کھڑی، لیکن اوکوں آکھے ونڄ کے اے میرے چاچے کوں تحفے ݙے۔ تحفے وی آپ ݙیندی ہے، حضور کوں ول وی آپ ݙیندی ہے۔ مختصر ڳل کراں، ایہے جیڑھے شادی دے اپݨے چرچے بݨ ڳئے، عورتیں قریش کوں پتہ لڳا، سارے کٹھے تھی ڳیاں۔ ارے خدیجہ، ہائے، چپ کر ساری، یتیم کوں پرنی ایں، غریب کوں پرنی ایں، بادشاہ وݙے وݙے توں خطبہ کریندے رہ ڳئے۔ اکھاں وچوں آنسو آ ڳئے۔ فرمایا، بی بی، ڳل میں کریندی ہاں، انصاف تساں کرو۔ آکھے، جی کیا انصاف؟ فرمایا، اے ݙس کہ اوندے کوئی ہتھاں وچ متاں کوئی عیب ݙٹھا ہوئے؟ آکھے، کوئی نہ، ہتھ تاں بے عیب ہن۔ آکھے، متاں کوئی زبان وچ کوئی عیب ہوئے؟ آکھے، نالا زبان ہی بے عیب ہے۔ متاں کوئی اکھ وچ کوئی عیب ہوئے؟ فرمایا، اکھ وی ہر عیب توں بری ہے۔ آکھے، متاں کوئی پیراں وچ کوئی عیب ہوئے؟ آکھݨ لڳے، کائنا کائنا، مثل حسنک ما رأینا قط یا وجہ السرور۔ اوندا رخسار بے مثال ہے، اوندی رفتار بے مثال ہے، اوندا مسکار بے مثال ہے، اوندا حسن تاں باکمال ہے۔ فرمایا، جیکر ڳالھ کریندے ہو مال دی، بس آؤ سݨ ذرا ڳالھ میرے خیال دی۔ اڄ کول بعد سݨ گھنو، اے مال میرا ہوندا ہے، اے ٻانہیاں وی ہوندیاں ہن، اے مکان وی ہوندے ہن، اے موتی تے جواہرات وی ہوندے ہن۔ اڳے تساں جاوے، او جناب والا نوکر ہے، خدیجہ سردار ہے۔ اڄ کول بعد سݨ گھنو، خدیجہ اوندی نوکر ہے، او سردار ہے، مال اوندا، اے تمام کمال اوندا۔ ہݨ اوندی مرضی میں غریبی کوں دھکے ݙے کے بھڄاوے یا اپݨے ڳل نال لاوے، میں وی اوندی، دولت وی اوندی، اے سہولت وی اوندی، ہݨ اوندی مرضی ہے، ہݨ میں اوندی محتاج ہاں، او میرا محتاج کائنی۔ ایں واقعے دا میں کجھ اختصار بیان کیتے۔ تے